السلام علیکم، میں محمد اکرم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کھسوری منڈا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، جیڑھے بھرا ساݙے چینل دے اتے نویں ہو۔ گھنٹی دے نشان کوں دباؤ چا، تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک وی پہنچ جاوے۔ دوستو، اساں کݙݨ دا ولاگ کونی بݨایا، تقریباً ہفتہ 10 ݙیہاڑے تھی ڳئے ہن۔ ساݙی ویڈیو آندی کھڑوتی ہے میلے والی، میلہ ہئی 14 اگست دے حصے دے وچ وت او منایا میلہ آیا بھی۔ حالے تک تقریباً ویڈیو میݙیاں آندیاں ودیاں، بہت زیادہ ویڈیو ہن۔ اساں ہݨ مونگی ݙے کٹھی کریندے ودے ہیں تے مونگی والے پاسے اساں ویندے پئے ہیں۔ اے تماخو کھڑا ہے، اساں آکھیا نال اسے تماخو دے ویڈیو اساں بݨیندے ونڄوں، کیونکہ ولاگ اتھاں کتنا مزے دا بݨے۔ تماخو دا تقریباً دوستو ہݨ اینڈ تھیا کھڑوتا ہے۔ تلو جتنے پترے ہن، انہاں سارے تروڑ گھدن۔ اتوں کوئی پترے ترائے ترائے چار چار رہ کھڑوتے ہن۔ اے وی ہݨ پک ڳئے ہن، کھووݨ دے حساب وچ آئے کھڑوتے ہن۔ اے ایݙو اساݙا ٹھیلا کھڑوتا ہے، مونگی چیندے ودن۔ نہیں ݙسیندا پیا، زوم کر کے ݙیہدے ہیں۔ تھوڑا تھوڑا پتہ لڳدا درختاں دے وچوں۔ اس پاسے جیڑھا کھلا ماحول ہے، کیونکہ اس پاسوں کوئی فصلاں ہن جیڑھیاں گھاہ دیاں، او گھاہ ہݨ کپ گھدے نے، ایں ڳالھوں کھلا علاقہ ماحول لڳدا پئے۔ اساں جیڑھا ایݙو راہ توں ویندے پئے، ہݨ ٹھیلا ساکوں نظر آندا پئے۔ جی ہاں دوستو، ٹھیلے دے نال ویندے وقت ملدے۔ جی ہاں دوستو، اے پاݨی حالے بارش والا ساݙے کول کھڑوتا ہے۔ بارش بہت زیادہ ساݙے کول تھئی ہے، ایں ڳالھوں ساݙی مونگی تھوڑی لیٹ تھی ڳئی ہے بارش دی وجہ توں۔ اڄ کوئی ݙوجھی ݙیہاڑے موسم والے بارش کونی تھئی۔ اساں آکھیا چا گھنوں تاں وت بارش دا سلسلہ شروع تھیوݨ والا ہے۔ جی ہاں دوستو، ٹھیلا لݙ گھدا سوں، ولا آندا ٹھیلا۔ دوستو، موسم وت بارش دا تھیا ودا ہے۔ بدل آئے ودن، اس پاسے ݙیکھسو بدل۔